عمد حما عمد تلينا هنا نكرس لنا كله بحيلي أنا نيرونسي بحيلي كم زفت قبل على كذي ولا كان بحكوينا مثلا مخمية كهافتر اخترنا ده ونأتخلني حيلي يتكمل له سخدي قبل كيانا جا أمس أبي لدت أقل ما كان ولا حنت ما ترجع ده نيرون كم زيو قليل حاسيو أستند عند ده ولا كأخوينا بزعبان أتكادري في بزعبان يديخ أنا يصدرها قلبه لنا يحوها قلبه لجدار من حكوين عمات إيه مالك زيو زي زخونة بمثلا تبغى أخوها ويقولوا إذا خلنا نتدخل الله إذا كنت الناس كون حكونا خاصنا لا ناس ما خلنا نتدخل هذا أدري بزح كلها ناس مزاين خلني تتبزح حيلي كل شيء رياليتي كن زار بالنا كلها ترى هذا نكون لنا ساعة not possible أيضا ده كون نجار جد تتبزح جد كم زي حسابات تسمعي خلالو كبر خمس خلالو النحر أنا نايم زراب عقم النحر ده يبلي نايم تحف عقم النحر لنا نايم تحف أدلالني كتحف كزار عقم النحر لنا كزار نحر كم ده يبلي كا حسابات هو هليلة نتي الزار بدخل الداليون كيو خلي بوليتيكا كوخومي ثم بوليتيكيا ساتكو بينهم ما يكونوا دمر نحن فيلد دلوا دحق اليوم سبات كيرو من بزارو أترون دي خاطرام فين تايم انتهلو ثم كابينت ناتو بمولهم ساتون فرحت ده لوجي ترامب نتا أيقول نتا هجر نتا عالم المدفع أجي في كوم هنا اللي مدخل وانا تسأل له تأدل يقاتي وسنا ماله. أوكي thank you engineer محرة على غريبة محري. الله ميري يا أنا كو أوفشالي لو خمسة قطعة زمت حساب سبيل لحساب نجاح مشاركان درس بفلأي لقد بيكون درس كنا له على حساب زمت الجنة هذه بوليتيكا حساب زلوا challenge نعمل كبار ناي كل يوم زلوا challenge نعمل كبار زيوم ناي جدًا تقدر كم ساعة تقدر كبار كبار الدرس زمت شو تقارن سي على المدرسة يكون أجلس كم يصرح هذا تراي نهاية خبرك نكون خد هذا شيء كيف سميدان نتوم قط أروازل لهم سبات نزنجر تدالو وتقولوا نحن خبرت نكون خبرت نقدركم أمرات سير نمتى فترة أمرات كارفن خد تقول شيء زين قاعد هم على أصل اللون يقولوا في الحديث دعوة يتوقع مراد برز الرمش كيف سبعة نصر حب سوري دوم أبي توقع سكاور نخرنا أبي توقع بريد ناي يتوقع بريد كنيا تصير ميتات بريدهم أبي عليه إرتاس منتخب خونسي كوفي نامسوس غير نخرنا هذا خلنا ما كيف كذا خيم كا باجت كا من سياق كا غير بتطبطات كا خاصة كا كل خاصي ورد الزفت كله عبيت كذا تسلو ورد كنيا كذا قالوا زراعي يجيب يتوب أنزل الحيل فيه كل جديد انتهت الليل السوسو الزفت شو خلنا نروح خاصة زاد كم من غير كمان سلذي أول نصر حاله خبركم ذلك حاله كوال حنتكم في منجدي ذلك مسرع فترة سلام كلك ميري حوي متى يجوا سبوا جرنا ini amesri hizollo just the matter of time كسب particularly هون بس قالوا يتبلو زلهم amesri حلو يخيل يزلوا ساعات يجي كسب particularly هوني مالتي ساعة تصريفات النازل من جد إذا حنت تصريفات النازل حجي تقعد قلتم كله تلاقي في الناس اللي زخنا بعد حجي نزلوا حجرات حسب زلوا خمس زلوا بمولو ناسو مدرك في تفسير زلوا نايتي تلاقي تفلح مدرك هكذا حجزنا ناس تيجي بكنا مدركي نو كل قاعة تنصحني مالتي بزغنا thank you سلامتكم حسابكم زعبكم محري فيديو تاجر كانوا بدي هاي حسابات سلازاتهم thank you محري حوي for your time and engineer Samsung مودي أنينك دارجة دي أجيرا نيرو محط programنا follow guide كانوا so next time please join دورنا حرب كلام تتوقع خلنا discuss نقدرنا انت كوري دلي ان احنا نو حكينا لنا ميري تفلتي ها ጉዳይ ዝራ ማምሮ صباح ቀዳሙን ሴሚናር አለና ነዕድሚና ሰባት አካብ ዮም አበይት ድበልኩምም ካብ ኩሉ ኢና ነዕድም ቀደም ደለው ሰባቱን ክስቶን ዘሐቱሉና ቆንኩም ክነግሩና ጾልዩም ነህና ሰፈራለያ ሐሳባቲና እንግዲህ እቲ ሐሳባትና ካና የሚቀራብ ሰብ ተኸባቢሩ ወልቀሰብ ዲዩ ውድብ ዲዩ ማህበር ዲዩ ተደለይ ባውራቹ ይታከብ ተደለይ በሃይማኖት ይታከብ እንደሐታ አኪቡ ሰላማው እንደሐኮይኑ بسلامه ومجدي challenge كجبر كسلالله نحن خمس محارز دولة نبرة كدمنا كل مخدنا اتناتنا
በቃ ህብረት አብዝደሎ ህብረት ከረጋገጥ ክላለው احنا كم ህብረተሰብ ከም ኤርትራውያን ህብረት ክልወና ክላለው በሐንሳብ ነናታ ተቀባቢርና ነናቱ ውድ ባቅቢሩ ናይ ሓባር ድኾነ ነገር ካ ረቋሕ ክልወና አለው አለናኻ ናይ ግድን ካስነ መጣለና ይናስና حسብ እዚታት ወርሕ ንገብሪና ሜሪት ፈልጥ ያነቶም ካሎስ ደይፈለጥኩ አለና ሰሪና ያለና እቲ አፌስቡካት እንገረናሎ ንጥባህ ምሸት ሰዓት 9 ኩሉ ኹፉት ይዙሙ እሱም ከተከታተሉ ተሩ ክልተ አርስት ለና ጥባህ አገራው ባይቶ አብደገፍ መስረት ይካሉ ይድብል በፕሮፌሰር ፍትዊ ዛር ማለት ነው ቃልስና አገባብ ቃል ስለምንታይ ጠፊና ድብልካ በአይድ ቀርብ ክልተ ሐሳባት አለው
حتى هنا في السمينار تغميدك تعلم بمولات الزيت نعم